Bonjour, troisième préparatoire. Aujourd'hui, on va prendre le présent. On a appris que les verbes se divisent en trois groupes. Premier groupe, ER, deuxième groupe, IR, troisième groupe, RE, OIR. الفرب عندي 3 جروب 3 مجموعات premier group المجموعة الأولى se termine par ER deuxième group المجموعة الثانية IR et troisième group المجموعة الثالثة RE أو OIR on a pris premier et deuxième group on va reviser le premier et le deuxième group les verbes de premier group pour les mettre au présent premièrement on enlève le ER on ajoute avec je il et elle, e, avec tu, e, s, avec nous, o, n, s, avec vous, e, z, il avec s, et elle avec s, on va ajouter e, n, t, les verbes du premier groupe, afin de voir où la couleur, on enlève ER, on ajoute je, il et elle, on ajoute E, tu, ES, nous, ONS, vous, EZ, il avec S, elle avec S, ENT. Par exemple, verbe jouer. Verbe jouer, c'est un verbe du premier groupe. Maintenant, Oula, il se termine par ER. On enlève le ER, on va mettre le verbe je joue avec E à la fin. Tu joues, ES à la fin. Il et elle jouent avec E à la fin. Nous jouons, ONS. Vous jouez, EZ. Il avec S. Et elle avec S joue avec E, N, T. احنا قلنا ان احنا عندنا exception, عندنا استثناء واحد بس في ال premier group. ايه exception اللي عندي هو الاستثناء الوحيد عندي هو verb علي. verb علي المفروض ان هو اخره ER بس هو مش بيتصرف زي ER العادية. انا بكتب verb علي. je vais tu va, il et elle va, nous allons, vous allez, il avec S et elle avec S vont. Le verbe premier groupe pour l'homme qui se termine par ER, on enlève ER sauf verbe aller. لو احنا بنتكلم بقى عن الفيرب دوزيام جروب اللي بترمين بار اي ار انا ليف اي ار يعني بنفس الطريقه هشيل اخر الترميزون بس مع جو والاي او تو انا جوت اي اس ال اي ال اي تي نو اي اس اس او ان اس فو اي دبل اس او زد il avec S et elle avec S I double S E N T par exemple alors on a un verbe finir verbe finir fait le présent on enlève IR on va écrire le verbe je et tu finis avec IS à la fin il et elle avec fini avec IT à la fin nous finissons avec I E S S O N S vous finissez avec double S E Z il avec S et elle avec S finissent I S S E N T
احنا قلنا ان احنا في عندنا اكسبسيون الاستثناءات اللي موجوده عندنا. لو انا بتكلم عن البرومي جروب الفربات الاخيره او ار، المفروض ان انا الفربات كيف ترمين بار جي او ار، زي فرب مونجي ناجي فواياجي. الفربات دي افيك نو مع البرونون نو احنا بنزود لها اي او ان اس، مش او ان اس بس، يبقى بنحط او قبل الاو ان اس. تاني حاجه عرفناها ان الفربات اللي بتنتهي ب اف ار اي ار او في ار اي ار او اي ال ال اي ار، زي بار اكزامبل فيرب اوفرير. الفربات دي احنا مش هينفع نصرفها بدوزيام جروب، هي اخرها الترميزون بتاع الدوزيام جروب، لكنها بتتصرف بالظبط زي البريمي جروب اللي هو او ار. يعني احنا هنشيل اي ار الموجوده في الاخر وهنجوت او اس اون اس او زد ان تي. بار اكزامبل فيرب اوفرير جوفر avec e à la fin, m'as-tu tu offres avec es à la fin, il et elle offrent e à la fin, nous offrons en s vous vous offrez EZ il avec S et elle avec S offre ENT. ده اللي احنا البريزون اللي كنا واخدينه لحد دلوقتي. احنا هنزود عليه بس جزء صغير الفربات كي ستارمين بار Y E R، زي بار اكزامبل فيرب اسي. فيرب اسي احنا خدناه معناه يقيس او يجرب. الفربات دي لما باجي احطها في البريزون الترميزون عندي بالنسبه لي عادي جدا، يعني هي او اس اون اس او زد ان تي، يعني الترميزون بتاعت البريزون مش هتتغير. بس الايجراك عندي اون فالي ترانسفورمي ا اي، يعني انا بحول الايجراك لاي مع كل البرونو ما عدا النو والفو. يعني انا كل البرونو الايجراك بتحول لاي سوف نو اي فو. كومون سا بار اكزومبل verbe payer، verbe payer ça veut dire yadfa، هيبقى je verbe payer y e r paye et y se transforme en i et à la fin e tu payes i à la fin es il et elle paye à la fin e et y كل ده transforme en i. نو احنا قلنا الاكسبسيون عندي في نو فو، هتفضل الايجريك زي ما هي الترميزون اون اس عادي. فو بيي او زد والترميزون فضلت الايجريك زي ما هي والترميزون او زد الى افيك اس اي الى افيك اس باي اي او ان تي سو ترمين بار اي. يبقى اي فيرب عندي في فرنسي بينتهي بايجريك او ار المفروض ان الايجريك بتتحول لاي مع كل الفيرب البرونو ما عدا النو والفو، لكن النهايات بتاعتي الترميزون هي نهايات البريزون العاديه.